السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. من هندوستان دیکھتا انا بیس کرتا ہوں ایسا فرمائے بابا کیا پوچھتا ہے ملک میں کس کا گزارا ہے بتا کیا پوچھتا ہے ملک میں کس کا گزارا ہے میری نظروں میں دیکھو ملک کا دلکش نظارا ہے میرے ہاتھوں کی رکھاؤں پہ نقشے तो लाइक करना, सब्सक्राइब करना।